أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. دال فتحة ألف سكون دا، دال ضمة واو سكون دو، دادو، دال كسرة يا سكون دي، دادو دي. زال فتحة ألف سكون زا، زال ضمة واو سكون ذو، زازو، زال كسرة يا سكون زي، زازوزي. را فتحة ألف سكون را، را ضمة واو سكون رو، روارو، را كسرة يا سكون ري، راروري. زا فتحة ألف سكون زا، زا ضمة واو سكون زو، زازو، زا كسرة يا سكون زي، زازوزي. سين فتحة ألف سكون سا، سين ضمة واو سكون سو، ساسو، سين كسرة يا سكون سي، ساسوسي. شين فتحة ألف سكون شا، شين ضمة واو سكون شو، شاشو، شين كسرة يا سكون شي، شاشوشي. صاد فتحة ألف سكون صا، صاد ضمة واو سكون سو، صاسو، صاد كسرة يا سكون صي، صاسوصي. ضاد فتحة ألف سكون ضا، ضاد ضمة واو سكون دو، ضادو، ضاد كسرة يا سكون ضي، ضادوضي. طا فتحة ألف سكون طا، طا ضمة واو سكون طو، طاطو، طا كسرة يا سكون طي، طاطوطي. ظا فتحة ألف سكون ظا، ظا ضمة واو سكون ذو، ظاذو، ظا كسرة يا سكون ذي، ظاذوذي. دال زبر ألف دا، دال پیش واو دو، دال زیریا دی، دو دی. زال زبر ألف زا، زال پیش واو ذو، زال زیریا زی، زو زی. را زبر ألف را، را پیش واو رو، را زیریا ری، رو ری. زا زبر ألف زا، زال پیش واو زو، زا زیریا زی، زو زی. سین زبر ألف سا، سین پیش واو سو، سین زیریا سی، سو سی. شین زبر ألف شا، شین پیش واو شو، شین زیریا شی، شو شی. صاد زبر ألف صا، صاد پیش واو سو، صاد زیریا سوی، سو سوی. ضاد زبر ألف ضا، ضاد پیش واو دو، ضاد زیریا دوی،
ضا دو دوي. طا زبر ألف طا پیشوا و تو. طا زیریا طی. طا تو طی. ظا زبر ألف ظا پیشوا و ذو. ظا زیریا ذی. ظا ذو ذی. السلام عليكم ورحمة الله.